skal begynne å fortelle islammet til oss, og det er veldig trist. Inshallah, vi skal spille vår rolle inshallah, som vår bestefar og bestemor de har gjort. Vi skal gjøre den inshallah en gang til, og jobbe for Allah azza wa jal. قالوا برايد مسلمان حفتا شوي ما كان بحسا قرما قوك وان مجمع مسلمانة ماجي إسلامي عاجسن وان كسي كنابي وان مسلمانة كان سببه وما آنيزمان ليه في حفتا هاني ام بيجي المسلمانة نو اوان درگاه نو كو ياجي إنسان نو تند بن مسلمان اف رابورا هاني سر رابورا كي حبك ام بيجن ليكولين رابور ليكولين اكي حبكي روجنامه يعني قزتك إسرائيل اوانا مشهور جامعه خبات و خدمت کنه وکم مسلمانان خود جنینن یعنی دبی عجبا چه هيا چتنه تشتك تسریوان تماشا در دور خوش دکن قازان جامعه چیه ضرر ما چیه جامعه لسر نسلانو او جرات بجن زت حرف داوی هي حرف الف او داوی جرات بجن زت ایجا سیستم کی کلتور کی دانه بجن نسل زت نسل تازه یعنی ز جنراسیون جرات بجن او داوی او نو لسروان خبات و خدمت کی کرنه دبی عجبا وانج اسلام رات بجن چه اوجي شوق بون امجي شوق بون قالوا بسلمانه اما مسلمان ما مگو امجي اسلامي عاجزن اسلامي حسناكن چه باب مغلطي كر دايكم دروا كر بسمام من يكي كش demek اسلام نباشه دولت هم ظلمه كر demek اسلام نباشه انوان بهانه پیسك دبيجن كابرايا جامعه تماشت كن قوتن جام قران بخين اب قران هانه دبي چجمره شر دركت يعني لفلسطين او شر دكنتين كشتنو هبدو شنو بمبا وتشدو ساكنو جنو زاروكو الله دنیا جی بچوک بیا وقت دست انسان یعنی مدیا درته نوات 10 دقیقه خبره کی روحلات چه روز آوا دنیا تفید حسن ور حاصله کلام نسلانو خصوصا اول اوروپا و امریکا بزدتر اف نسلانه دست فکرند بجام قرآن بخویرن اف قرآن هانه چیه ان تشتی غریب و عجب دماغ او قرآن تخوینن دست فید کندگرین دبي او قصاله ما في قران ناس نكريه جمره هاتيه قوتن قران خرابه مسلمان خرابن ما في نور هاني چمانه ديتيه او دست بيت كند بن مسلمان مني ابي تشتكي خوشه كو هناك انسان اسلامي ناس كن لو ناس نكربون مصيبه ما ام مسلمان ام جاهلن ما نخوند يا قال لك جماعه يك انا ورا بردري مزقفت جمره بيجا يك دركبن تا قران خوانديه ان نخوانديه بلكي قال لك جماعه بعربي خواندبن بزمان خوكا خدا گوتيه چه نزانن و هنكي شون بلكي قرآن نزانن بخوينن جي ابجي هنا نظامتا داوية تماشات كي ليه مسلمان خرابن اري چما خرابن ليه مسلمان دزيه کرنه تمام دزيه کرنه اوا کرن اري فيها دزيه کرنه اف كيمانيا اسلاميه ام في عقل هانج اسلامي عاجز بن دجيه ام قرآن بخوينش قرآن فعم بكن خلقورا قرآن راس بكن ام نيرتي بيرات كن اما ملت نوهايه نسلانو اوا ملته اوانجي وكامه خواندنكي گرتي نخواندنا اسلامي بلكي انا بي خبردانا مجوره غريب ولا لي باش بزانبن چه قاساق ام جخاد بجن اسلام باشه اوج زاروك يخرا قوتنا اسلام خرابه اوان پاپازوان اوان كشيوان اوان رهبروان دينيج اوقا اسلامي خراب كنجبونوان مسلمان وحشينه مسلمان دزن مسلمان حاشا دست يقدرج ناموسا ملتت كن قال لك تشتي غريب وعجيب بلكي وانا بيجن كاسك مره وانا بيجا طبعا هيك ناشترى في كلماني نابجه كان حب كشت عاجز سنتين اشترات بيجن اشتحسناكم كاسكي نابجه بوليتيكا الدنيا يابا ولكن دقل فيها وافان انسانا كي قران كاتبستوان انترنت فتلو قران يتخوينن دما كتخوينن دس فكرن قلبي وانتي غهارتن دس فكرن هناك جوان بون مسلمان دست فکرن دبی گلو انسان ورن قرآن بخواین راحتی دفردایه کیف خوشی دفردایه سلامتی دفردایه کو ام کردیا خود بجن آزادی واد فردا تو قرآن تبخواین کتبی مسلمان تنابی عبد شیطان نابی عبد نفسه خو نابی عبد عراقی ابي تبي عبد خدای عز وجل تب خدا باوری گردان دل تر حتی بتزانی تو کی مثلا فیلسوف ابي فلسفه کم دبی چند حپر سمازن هنه من انا اسکیمه قرآن اشترت بيت عبد خداي من أين أتيت أشكو هاتم خداي بمتج آدم وج آخر شكريه إلى أين أذهب أزي كده هرم قرآن بجات هاري جام خدا إنا لله وإنا إليه راجعون هاري بالخدا ملت حالي حاضر وان جوابا نزانه دبي أسكي ما نزانم أتشما هات مزويج نزانم أزي كده هر مزويج نزانم اما قرآن اشترت به خداي تشكريه تج آخر شبوي هاتي امتحانات بمرت هاري حضور خدا
جواب رحه جواب خوشك ایرو گلک انسان مثلا اوروپا بحث انتحار کا زیادت کن انتحار وان شیه جتنبونا پیشوروج از کدا هرم وی نزانن سترس وان را شد به هر تشتی دنمت کن پروفت کن دبی طعم دنیای نینش مرا لذت فی دنیای تنه لذت دین خدا دایه بله ام مسلمان ایجا قراتیا خود کن ام دبجن از خدا قبول ناکم اش دین خدا عاجز بومه یا جی اسلام باشه مسلمان پیسن ور حاصل وان سه آیت ما خوان جی خدا درس کی دمه دبی قالوا انسانا ون محتاج خدينا محتاج وياه ون فقير خدي زنگينه ون لهمبر خدا قراتيا خو بكن از وراكم خدات بجا از وببم از قومك دي بينم كن نوكوبن او الهمبر خدا در نكبن دفردا كي زرارت که قالوا بسلمان ام زرارت كن يا خدي زرارت که حتى ابارم خدي قبول نكن تشتك جمازنات يا خدا كيمنابه خدا زنگينه خدا مازنه ام زرارت كن ام به خدا دمينن ام به ايمان دمينن ام جنت محروم دمینن ایجا مالسف اف امتا هانه گاوک اولادی ویش خدای دور بکوه جبه ایمانی دور بکوه زن نکن کو مزگفت والا دمینن مزگفت والا نامینن خدا به عبد و عباد نامینه خدا به انسان خودی سجده نامینه ام محروم دمینن ام جبه عبادت دورت کبن جبه ایمان هانه دورت کبن ایرو مسلمان ما اگر همبر خدای خود دور بخینن خدای خو عاجز ببن خدا تا امریکا چه قصا دوره چند هزار کیلومتره لوی انسان درخه ال ژاپن و چین انسان درخه اوی بالی خدا داورن اوی بجن لبیک اللهم لبیک تبیجنا اوی بجن کی زرارت که ام زرارت کن امش خدای خو دورت کبن اوان انسان تماشای قرآن کرج اسلامی حس کرد اوی ورن ببن مسلمان و ام تشتی کمره په محزون دبه اویا براستی جام هنا كي وكنو جدل خب فكرن نب كيف اخو نب عاجسي اگر زاروك ما نبي ما تورن مش خدا دور بكبن و هنك انسان کو باوي وان مسلمان بو كاله وان باپير وان مسلمان او ببن مسلمان ورن جزاروك مرج نبي مرا بيجن باوي تا مسلمان بو كاله تا مسلمان بو دين خدا حق او اسلام جوان را بيجن چه قصات تشتكي زحمته چه مصيبت کا گرانه کو باو كال مسلمانن اولادي بيه به ایمان اودن باو کالی نه مسلمان بون او بیا به ایمان او هاتی اسلامیت بیجه کی زرارت که ام زرارت کن ابیا راستی که چعبق گرم وکنم بخوینن ملت خباتت که بنی قزتا اسرائیل بیت خرو خبات هانت که و بلکی های مجبی تشتی هانت نبجی اما جامعه ناس کنن دبی جا انفع بکن افتشتی هانه کارش مرا زرارش مرا ام شرکی کن وان انسان هانه را دنیاش مرا بیجه چه نسلانو رابو در کد و حیروا اسلام هی ایجا فعما اسلام کرن بلاک الجیکی هات اولا هان الجیک هادنی بو مصیبت بو خیر و برکت و رحمت ام زرارت کن ایجا مسلمان ما قسمك اجمد بی قی پریت هبت خودش تحست که تزنگین بی خودش تحست کریه تبو مازن دولت خود افغانا ننن حس کرنا خدا حدیثه که میگه وادیج بخوین حس کرنا خدا کی درای خدا داره خدا جوان انسان هست که حساب کن گلو مسلمانا مليون كي دولار تهيا لبري سختيه و 3 دلار تهيا ابي راسته تزنگين يا خوي مليون كي دولار مليون دولار سخته ابي 3 دلار وي راسته اير زنگين اوه مليون كي ايش سختيه مال دنيا ايمان بيراتنا بتف صفر تخوازي برا خوي قارون به ملك ما كاي قارون به حكمته ما قوته ما برا نمرود و فرعون به ايمان تنبه صفر لخوازی بر ام فقیر دنیای بن که ایمان هبه زنگین دنیای امن لو رم دوست خدانه املک لک خدانه ما ایمان خدا آنیه ام بمرج ام ضرار ناکنه ام یارن جنت خدا سه روزه کم برقم تدا ضرار بکنه اما حیات دائمی دوی حیات هانه دا انشاءالله ام ده قازانش بکنو لایق رحمه خدا بن قالوا مسلمان آگهدار بن اف نور هانه براج دست من نچه اف نورانه برا دست مدابه و امش ملت را بیشن برا اوج ورن وی نورانه قبول بکن اللي دامك اف نور دست مدر كبه وكنا كرسي كي كنت سروي كرسي هانه رابي يكت سرودنه اما تبيجي دميني جيت نامينه برا جي مج دست منچه اف شرفانه برا ام خدمتکاری وی شرفانه بن شرف ما بنزيك بونا خدايه بقيمتيا مجي دور كتناش خدايه خدا عز وجل ما بقيمتنك ان شاء الله. أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم.
الحمد لله رب العالمين، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق. أما بعد، اتقوا الله عباد الله. عن سهل بن سعد رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لو كانت الدنيا تعدل عند الله جناح بعوضة ما سقى كافرا منها شربة ماء. صدق رسول الله فيما قال، رواه الإمام الترمذي. وهناك كلام يقول العلماء: إن الله يعطي الدنيا من يحب ومن لا يحب، ولا يعطي الدين إلا من يحب، فمن أعطاه الدين فقد أحبه. شارع برودرة أن av hadis profeten säger sallallahu alaihi wasallam: vis dunya, det som vi upplever och pengar, har värde hos Allah azza wa jalla som en myggflagg. Visst har qimel för dunya. Allah azza wa jalla skulle se de som är kafir, de har icke rätt att uppleva i dunya. Men dunya har ingenting hos Allah azza wa jalla. På grund av det säger de som är muslim, kafir, icke muslim, icke kafir, det är rätt alla upplever. Men icke glöm, profeten också säger och imamerna säger: det som Allah liker dem ger iman till dem, tro. Men dunya Allah ger till allt. Liker icke liker Allah ger dunya till allt. Men de som har iman, Allah det betyder att liker dem. قالوا بسلمان پیغمبر به اگر کو قیمت دنیا خوشکیاوی زنگینیای پرای جمع خدا قیمتای بقاس باس که میشه که مش بعوضه یا جی اوام حیوان بچوچکه دفرن دز اواکینو کن بقاس باس که وی پرای قیمتای هبونا خدا ندیشت کافره کی داملا کی آب بخو بگوتا کافری دنیاش پر قیمته. اما دنیا جمع خدا بلاق به قیمته دبی بر هر کس سربسته. یعنی دنیا زن نکن هبونا دنیای علامت حس کرنا خدایه. کلمه کادن عالم دبیشن جریوات صحابیه دبی خدا دنیای ده هر کسی حس بکنه که دوان. اما ایمان خدا دوان کسی کجوان حس که. ابیک ایمانی هبه دمکی خدا جو حس کریه. یعنی ام زنگین به معنای نه خودش ما حس که و ام فقیر به معنای نه خود نیارمه. ایمان هم هبه خودش ما حس که ایمان تنه بجی دمکی خودش ما حسنا که ولو ام زنگین دنیای بنجی ولو قوت دنیای دست مدا بجی خدا اجمع حسبك ان شاء الله. هذا وصلوا وسلموا على رسولنا محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وارض اللهم عن الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم اغفر لنا ما قدمنا وما أخرنا وما أعلنا وما أسررنا وما أنت أعلم به منا. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم افتح لنا أبواب رحمتك يا أرحم الراحمين. اللهم انصر عبادك المظلومين في كل بقاع الأرض يا أرحم الراحمين. اللهم انصر عبادك المظلومين في بيت المقدس يا أرحم الراحمين. كن عونا لهم ولا تكن عليهم. اجمع شملهم على أعدائهم وفرق شمل أعدائهم وشتت كلمتهم يا أرحم الراحمين. إنهم ضعفاء فأنت القوي أعنهم على أعدائهم يا أكرم الأكرمين. فنحن العجز وأنت صاحب القوة والعظمة. أرينا فيهم عظمتك وجبروتك وقوتك يا عزيز يا جبار إنك على ما تشاء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. شارع برودرة دهر